ڪجهه لائينون منهنجي اندر ۾ آهن، مان چوندم گلن ۾ گل گهڻا. توهان کي وڻن ته تاڙيون وڄائجو منهنجي لاء نه، هن سائينء لاء، سائين ماسٽر چندر صاحب جن لاء، جنهن هيء محفل سجائي ڇڏي آ. هيء ماسٽر چندر صاحب جي اوطاق آهي. گلن ۾ گل گهڻا پر گلاب جهڙو ڪونه. شهرن ۾ شهر گهڻا پر بمبئيء جهڙو ڪونه. پنهنجي تعريف سڀني کي ٿي وڻي ها. گلن ۾ گل گهڻا پر گلاب جهڙو ڪونه، شهرن ۾ شهر گهڻا پر بمبئيء جهڙو ڪونه، سنتن ۾ سنت گهڻا پر سائين ڪنور رام صاحب جهڙو ڪونه ۽ فنڪارن ۾ فنڪار گهڻا تاڙيون سنڀالجو ۽ اهڙيون ڏجو ڪي مزو اچي وڃي هن اوطاق ۾ محفل ڄمي وڃي. فنڪارن ۾ فنڪار گهڻا پر ماسٽر چندر صاحب جهڙو ڪونه، ماسٽر چندر صاحب جهڙو ڪونه. ان کان پهرين سائين مان پنهنجي اوقات تي اچان. مان ڪوشش ڪيان ڪي توهان کلي وٺو منهنجي ڳالهين سان. هڪ ٻي ڳالهه چوندم. منهنجا دادا صاحب مون سان 2 سال پهرين اهي گذاري ويا مون سان گڏ رهندا ته ڪجهه سنڌ جون ڳالهيون به ٿيڻ جو موقعو مليو ته دادا ٻڌائيندا ڪي اسان نوابشاهه ضلعي ۾ رهندا هئاسين اتي ماسٽر چندر صاحب اسان جي گهر اوطاق ۾ اچي ڳائيندا هئا. ۽ کٽ هوندي، کٽ جي عيس تي، ڪنهن توهان مان اگر ڏٺو هجي سائين جن کي ته ضرور توهان کي به ياد هوندو، عيس تي هو باجو رکندا ۽ ڳائيندا هئا ته هو اسان جي اوطاق ۾ ڳائيندا. اڄ مان بروبر ڪيو آهي ڪي مان انهن جي اوطاق ۾ اچي ڳايو آهي. اڄ حساب بروبر ٿي ويو آهي شيواڻي ۽ ماسٽر صاحب جن جو. خير اچو سائين. لک ٿورا هي سڀ ڪلاڪار آهن هڪ هڪ ڪري توهان جي سامهون آيا آهن. هي پنهنجي مستي ڏين پيا. مان توهان کي ٻڌايان سائين ڪلاڪارن کي وڌيڪ پيسا ويسا ملندا ڪونهن. ها پر اسان جو جيڪو اهم هوندو آهي نه اسان ڪپڙا وپڙا فل پائيندا آهيون ڀلي قرض ۾ هلون. اسان جا ڪپڙا لٽا توهان کي لڳندا ڪو وڏو پيمينٽ ٿي هجيس. معنيٰ مون کي اڄ 5000 ملندا ته 6000 جو ته مان جاڪيٽ ئي وٺي آيو آهيان. ته هو سنڌيء ۾ ڪهاوت آهي انڌي ڀونڊي ۾ خوش. ته اسان جو ڪم اهڙو آهي ته اسان ڪلاڪار آهيون اسان جي گهر مهمان وهمان به سائين رام رام توهان سڀني کي. اسان جي گهر مهمان اچي ويندا آهن. جي هاڻي ڀائي صاحب دبئي وارا ڀائي صاحب اسان سان گڏ بيٺا آهن منچ تي، ڀائو اچي ويا اسان وٽ، مهيش چندر صاحب جن اچي ويا، گورو اچي ويا ڀوپال، مون کي اچي فون ڪين، چين سائين آيا آهيون توهان جي گهر روٽي کائينداسين، مان اسان پاڻ پيا بک مرون توهان کي ڪٿان کارائينداسين، هاڻي ڀلي ڪري آيا آهيو اسان ڇو منع ڪيون، اچو سائين اچو، مان پنهنجي گهرواريء کي چيو، مان چيو دادي، چيائين دادي وري پڻهين آ ڪهڙو ڪم اٿئي، چيومانس مهمان آيا آهن روٽي ٺاهڻي آ، چيائين پر ڪجهه آهي ڪونه ڇا ٺاهينداسين؟ چيائين اري معنيٰ ڪجهه ته هوندو، چيائين رڳو دال آ، مان چيو يار نڪ ڪٽائيندي آهيانس ڪلاڪارن جو، ته اسان چيوسين اسان هڪڙي اٽڪل ٿا ڪيون، جيئن ئي مهمان اچي ويهن اسان رام رام ڪنداسين، تون هڪڙو باسڻ ڪرائجانء، مان پڇندم ڇا ڪريو، تون چئجانء پنير ڪري پيو. پر ٺيڪ آ، پوء وري پنج ڏهه منٽ ڳالهائينداسين، پوء مان پڇندم ڇا ڪريو، تون ٻيو باسڻ ڪرائجانء، مان هوء چوندي سائين پلاهه به ڪري پيو، پوء مان پڇندم ڪجهه بچو؟ تون چئجانء دال بچي، مان چوان کڻي اچ، پوء اسان جي ڳالهه به رهجي ويندي، مهمان نوازي به ٿي ويندي. مان، مهيش چندر صاحب آيا، گورو ڀائي آيا، اسان ويٺاسين، ڳالهايوسين ٻولهايوسين، هڪڙو باسڻ ڪريو، اسان جي سيٽنگ ڪيل هئي. مان پڇيو سڀاڳي ڇا ڪريو؟ چئي ڌوڙ پئي اٿو، دال ئي ڪري پئي. ته سائين ڪنهن جو ڀاڳ به ته هجي، ڪنهن جو ڀاڳ ئي ڦٽيل هوندو ان کي ڇا ڪنداسين. اسان ڪلاڪارن جو ڀاڳ ڦٽيل آهي، ٻيو ڪجهه به ڪونهي. خير سٺي ڳالهه آهي، هتي محفل لڳي وئي آهي ۽ هتي ڏسو توهان تاڙيون هڪ ته مهيش چندر انڪل لاء وڄايو گڏوگڏ گورو ڀئيا لاء ضرور وڄايو. گورو سٺو ڪوآرڊينيشن ڪري رهيو آهي. هڪ دفعو زوردار تاڙيون. جيترو اڌڪار تاڙين جا توهان سڀ آهيو اوترو گورو ڀائي به آهن. ڏسو جوان ماڻهو هتي ڪم ڪري رهيا آهن. جنهن شهر مان مان آيو آهيان نه اتي جوان ماڻهو جوا ڪندا آهن، سٽو ڪندا آهن، دارون پيئندا آهن. اهو ڪم هلي پيو اسان جي شهر ۾ ته جيڪي وڏا ماڻهو هوندا آهن نه سائين اهي وڃي پهچندا آهن. پوء اهي صلاح ڏيندا آهن، ڇوڪرا ڇا پيا ڪيو، سڄو ڏينهن جوا، راند، ٻيڙيون وڙهي هڪ لڳو پيو آ، ڪو ڀڳوان جو نالو وٺو، ڪو ست نارائڻ جي ڪٿا ڪيو. ته منهنجي ڏاڏي هڪڙي کي سمجهايو ست نارائڻ جي ڪٿا ڪيو ته هن دماغ ۾ ويهاري ڇڏيو ست نارائڻ جي ڪٿا ڪرڻي آ. ۽ رات جو 11:30 بجي ست نارائڻ جي ڪٿا، ڀوپال ۾ هڪڙو مهراج آ، موهن مهراج. توهان ڪير سڃاڻندو هجي. هو وڃي رات جو 11:30 بجي ٿڌ جي ٽائيم تي ڀوپال ۾ موهن مهراج جي گهر ٺڙا! چيائين مهراج سوامي هلو ستنارائڻ جي ڪٿا ڪرڻي آ. چيائين پٽ اچو صبح جو 9 بجي ڪنداسين. چيائين نه مهراج سوامي هينئر ئي ڪرڻي آ. چيائين پٽ هينئر ڪيئن ٿيندي؟ چيائين مهراج سوامي هينئر ئي ڪرڻي پوندو. ته مهراج کي کلي جيپ ۾ ويهاري ڪري سمجهو بامبي ۽ پوني روڊ تي وٺي آيا. مهراج به ڏڪي ڀيڻا ڪيڏانهن وٺي هليو مون کي پٽ؟ چيائين مهراج سوامي چپ ڪري ويهه هل هل. اري پٽ ڪيڏانهن سيء لڳو پيو آهي جاڪيٽ چي پڻهين جاڪيٽ ڏيون يا تون هل. مهراج کي وٺي فارم هائوس تي وٺي آيس. فارم هائوس تي وٺي آيا ڪرسيون ورسيون چي هٽو هٽ اهي بوتلون وٺان مهراج سوامي ستنارائڻ جي ڪٿا ڪندو. مهراج ويچارو هيسجي ويو. چيائين ڪٿي ڦاٿو آهيان ڇوڪرن ۾ مان اچي. ته مهراج چيائين هاڻي دڪشڻا ته کپي ڇا ڪيان؟ ته هن ڇا ڪيائين ڪٿا جيئن ئي شروع ڪئي هوا آئي. هوا جو آئي ته چار پنج پنا اڏامي ويا. ته مهراج من ۾ خيال ڪيو، ٻڌن ته هونئن ئي ڪونه ٿا، اڏامي ويا ته ڇٽا. ته مهراج وري ٻيو پڙهيو، جيڪي 15 منٽ جي ڪٿا هئي اها پنجين منٽي ۾ سماپت ٿي وئي. جيئن ئي ڪٿا سماپت ٿي، مهراج چيائين، ڪٿا سماپت، ڏيو دڪشڻا. ڪو مون جهڙو صوفيء ۾ بيٺو. چيائين، دڪشڻا پڻهين جي آ. ليلاوتي ۽ ڪلاوتي ته آيون ئي ڪونه. پوء مهراج من ۾ خيال ڪيو، اهي ليلاوتي ۽ ڪلاوتي هوا ۾ ئي اڏامي ويون آهن. هاڻي پر اٽڪل ته ڪرڻي نه، پيمينٽ کپي. چيائين، پٽ ڏسو، ليلاوتي ۽ ڪلاوتي سٺن گهرن جون مايون آهن. اهي رات جو فارم هائوس تي ڪونه اينديون آهن. توهان صبح جو ڪٿا ڪرايو ڏسو اچن ٿيون ڪونه ٿيون اچن. آيو لال سڀئي چئو. مان بس چار لائينون ڪوي ڍولڻ راهي صاحب جن جون چوڻ چاهيندم شايد توهان کي وڙي وٺن هر پروگرام ۾ چوندو آهيان اها نه چوان ته منهنجو پروگرام پورو ڪونه ٿيندو آهي شايد اهو منهنجي اميد آهي اها سڀن توهان سڀني سان نماڻي وينتي آهي سنڌي سکو ۽ سنڌي ڳالهايو ته ڪوي ڍولڻ راهي صاحب اجمير وارن لکيو آهي ڪي دنيا جون سڀ زبانون دنيا جون سڀ زبانون بيشڪ رکو اکين تي. دنيا جون سڀ زبانون بيشڪ رکو اکين تي پر پاڻ ۾ ڳالهايو پنهنجي زبان سنڌي. پر تاڙيون هيئن نه وڄايو. مون کي تاڙيون نه کپن. تاڙيون صحيح جڳهه تي وڄائجو ۽ اهڙيون وڄائجو ڪي توهان جي دل ۾ وڃي آواز ڪن ڪي دنيا جون دنيا جون دنيا جون دنيا جون سڀ زبانون بيشڪ رکو اکين تي پر پاڻ ۾ ڳالهايو پنهنجي زبان سنڌي. آهي قسم اوهان کي پنهنجي امڙ جي ٿن جو پنهنجي ٻارن کي پڙهايو پنهنجي زبان سنڌي پنهنجي زبان سنڌي پنهنجي زبان سنڌي هي سائين منهنجي لاء ڀاڳ جي ڳالهه آ مان ڀاڳن وارو آهيان يوٽيوب تي هي سورج چندر جا مان پروگرام ڏسي ڏسي وڏو ٿي ويس منهنجي اڇا هوندي يار ايڏا وڏا وڏا فنڪار آهن ڪڏهن مون کي به گهرائين ڪو منهنجو به رسيد ڪٽجي هن پاسي جي اڄ ڀاڳ آ ڪي هيڏن وڏن ڪلاڪارن سان گڏ ڪاجل چنديراماڻي جي، موهت لالواڻي، سرل روشن ۽ منهنجا پاڻ گرو جن جي ڪيسيٽون ٻڌي اسان وڏا ٿياسين، پرمانند پياسي صاحب هتي ويٺا آهن، زوردار تاڙيون هنن لاء وڄائي ڇڏيو اندر تائين آواز وڃڻ کپي. هايو لال سڀئي چئو. Thank you so much.